يا زمن عايب الأخ ياكل أخوه، والابن عاف الأب ولا حد قاله عيب. قابيل ضرب هابيل جاله العقاب من فوق، غلطان اللي قالك الراجل يعيبه الجيب. ده الراجل يعيبه لسانه وطبع الرجال علامات، واللي يخون العشرة ده عليه 100 علامة. يا واكل والحق يوجع وجوام نسيت اللي مات، ويمت صاحب الدون ده يبقى يوم الندامة. اعتب عليك يا زمن ده الاخ عض في اخوه، والناس تفوت في الشر ولا عادش فيه عشرة. اوعاك تآمن لصاحب ظهر اللي جابه خسيس، يخون عيشك وملحك وياخد 10 من 10. ما تخافش غير من ضحكة عويل بعد الزمن مداه، وما تخافش غير من صاحب رخيص بعد ما تمشي معاه، وما تخافش غير من قريبك هو اللي ينهش فيك، وخاف من اللي عامل حبيبك ده ياخد مش يديك. حرمنا اكل الحرام اصل الحلال علاك، وفي وسط طين الدنيا رب الكريم نجاك. اكل الحرام لو يشبع كان رب العباد خلاك، ولو تنسى الام ابن بطنها ملك الملوك لن ينساك. رفعت ايدي لفوق وشكيت له حواليا، رب العباد جبروت يا ظالم والظلم ليا، ومهما تعلى يا ظالم دي ايد العالي جاوية. سقط المثل واتنسى والدم بقي ميه. ابو فهد الصعيدي.